ٿو وڃان مان، جوتو ته پائڻ ڏي نه ڀلا. اڃا هتي بيٺو آهيان، تنهنجي مامي کي دير ٿيندي هوندي. ڇورا دير سان سمهڻ واري اها پنهنجي عادت ڪڍي ڇڏ. هاڻي موڪل ايڏي ڪير اٿندو آ سوير. گهرڙ چيو ته مون سان بحث نه ڪندو ڪر. بس وڃان ٿو وڃان. ڇورا جوتا ته صاف ڪر. هاڻي جوتن کي ڪير ڏسندو ڀا؟ مونجهاڻي وڃ ڇورا. ميلي ۾ وڃڻ وارو سنڌي ۽ منو ڪنهن جو به انتظار ناهن ڪندا. ادا منو. ادا ڪهڙا حال اٿئي؟ مان ته صفا ٺيڪ آهيان. هڪڙو گلاس پاڻيء ته ڀريا. پري ٿو اچان. ماما هٿ ڏي. حالي واندو ناهيان، پوء ملنداسين. ادي ڪهڙا حال اٿئي؟ مان ته صفا ٺيڪ آهيان، تون ٻڌاء ادا ڳوٺ ۾ سڀ ٺيڪ آهن؟ ادي ڳوٺ ۾ ته صفا خير لڳو پيو آهي، بس ماسي صفوران جي جيڪي ٻڪري هئي نه اها گذاري وئي ۽ هو جيڪي جو ريشما نه هئي هون جمن جي ڌي هون اها به گذاري وئي ۽ اها به گذاري وئي. ادا ان جي ڇوري ان جي ڌي ته هونئن ئي بيمار هئي اها به گذاري وئي. ها اها به گذاري وئي. شپ مڄي ويا باقي ڪيئن ٿو چوين چون.